یا اللہ۔ گدے دوچگائے؟ ہاں، زر من گپتگاں وارتگاں، جنکے بارتی تو کارے حال دے۔ چوکاں ادا کار نی۔ من تتکگوں، تتکگوں کارے جند کس کارا نداری۔ تو چوکاں دوشی من ترا 5000 کلدار نادا۔ تو کہ تو من 500 یے بدے۔ اشکنگا گوشی جیونی ء کار سک باز انت۔ شما کراکیں رئیں جیونی ء۔ اے 5000 ء من گوں من زیر ء رواں بازار ء، دو سہ جوڑا ء گد گراں۔ پدا دوچائینگا دیں ٹپا ء۔ ترا 4500 بس انت۔ 500 یے منا بدے، گیشتر مدے، خالی کرایہ واسطہ۔ 300، 400 کرایہ انت، 100 کلدار بچی منی کارے اے کہ۔ 5000 تو منا داتگ ات، اشان توکا 200 کلدار من پروشت۔ سوبی چاکو، 200 کلدار من پروشتا، دگہ 4800 بچتا۔ اشاں من بازار رواں یا کہ ترا دیانے؟ اے و 4800 کلدار اشان توکا من ترا 500 بدیاں، چے بچی؟ تو انچیں گاڑی یا بکپ برو گوں موٹر سائیکلے بی گاڑی بی۔ ما تی واسطہ جوڑا اے ڈنی جار جٹ گراں پدا ٹپایا دیانے، 4500 رواں۔ او اے گدے سوپ پیت گرگیاں۔ جنین، 4500 کلداراں۔ 4000 ترا بس انگا من گوشیں اے سبر زر منا دے۔ اگاں 200 ندیے 500 منا بدے۔ بلے اے 500 جاگہ من 20 500 لوٹاں، ترا من گوشگاں برو کار کن بیار منا بدے۔ منا لازمی زر لوٹی۔ نا، 40 500 من ترا دیں، بس دعا کن، بس دعا کن، زر اودا سک بازیں۔ من ترا ہمچو کمانی تئی عیش کن۔ آؤ، کار کن و بیار، من بدے، سجی دنیا کار کنگ وتی جنیناں دئیگا ایں۔ تو کار نہ کنے، نشتگے لوگ و وپتگے، نہ روئے کار روزگاری شری نہ کنے۔ اے 500 و ہزاری منی درتا ہے، نوا تو گری و کاری من دئیے۔ شرے نا، کرای گد بدوچ۔ من رئیں انشاءاللہ، بے فکر بو، مزنیں زری پہ تو کاری، ہچ پریشان مبو، بس دعا کن، مرا وگاں۔ برو، اللہ تی مدد با۔ ما بچہ مچہ تیار کتگاں، جوڑے گد پہ من تیلیا کن، من رئیں۔ او، من رواں تی گدا تیلیا کناں۔ گداں جلدی تیار کن۔ من زاناں اے جیونی ء نہ رو کار نہ کن، یاری من نہ داں، ہمدا نشتہ و کار نہ کن۔ روتے سجے روچ ء گلکاری کن، زر 500 و ہزاراں کاریت۔ اے نوکی کاری شکلے نہ انت۔ تا روچ بی ہمے 5000 آورتگ من داتگ، ہمشی توکا 500 برتی شہ وارت تو کئے ہمدا من زاناں۔ بلے، بلے، شریں، من وتی کاراں گیشیناں، گڑا من کایاں دھرنا ء سرا انشاءاللہ۔ کایاں دھرنا ء سرا وتا سر کناں۔ شریں۔ ہاں، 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 تو کجانگو؟ تیلی ترا دستیں۔ ترا خیریں، ترا تیلی دستیں روگئے، دھرنے روگئے بلکیں۔ اناں یار، من دھرنیوں کجا یار؟ اے جنینا منا کشت ایر کو۔ ہرچی ادا کمائینے گوشی ہچ نہیں۔ من روگاں جیونی ء گوشی زر سک بازیں۔ من روگاں ہمود کاروبارا۔ جیونی ء کار کجیں؟ تو ہمیدا 1000، 1500 کمائینگئے۔ تئی واسطہ بہتریں چکانی دیمئے۔ نی جیونی ء روئے وترا عذاب کنے۔ اے ابا نہ پجنتیں۔ ادا من وس کتا گوشی نبی۔ ما گوشاں اود رئیں بھئی کمائینے گیشتر رسی دلی وشتر بی۔ مشکلیں۔ ایشی ء تو لک کلدار بدے، ایشی ء نہ پجی۔ اے نوکیں دورے۔ ترا من جستے کن آ گپاں بل۔ بگوش۔ اے نوکیں دور ء تھنا منی جن ہمے وڑیں، شمے ہمے وڑاں گوں۔ مئے درسینانی ہمے وڑاں۔ مئے بلے کمو بہتراں، تو سک بزگ ئے۔ آ، وشیں آ، مارا ذلیل کتگ وشیں۔ یل داتگی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال جان، ڈڈے وشے برابرے، طبیعت وشیں؟ نیاز تو کیری دا نشتگے؟ ما ہو یار، ما کاری و روزگاری و نی، ہو بھی گئیں، گوات کشگائیں، ما ادا درتکاں ڈنا نشتاں۔ کاری و روزگاری نی، موبائل پنڈگائیں، واٹس اپ سنگتانی گوما گپ و ترانی کنگایاں۔ تو حالاں بدے، تو کجا چہ آئے گئے؟ کار و روزگار گپ مجاں۔ ما نی آئے گئے تاں، ما نذیر دی ادا۔ آ گلی ء آئیگ ء۔ بلے۔ تیلی گون اتی۔ ما گو تو کجا روگ ئے؟ گوشی ما روگ ء جیونی ء کارا۔ ما گو جیونی ء و ترا پلے و نہ رسی۔ تئی کار روزگار ہمدا شریں، تو کار ء۔ لچکاری ء روگ ء آئیگ ء۔ ترا روچے 1500 کلدار رسگ ء۔ بس ایں۔ گنج ایں۔ گوشی نا، اودا رواں، اودا زر گیشتر رسی جیونی ء۔ من گو جیونی ء و ترا زر اینچو کجا رسی؟ من گو تو ہمدا لوگ ء چکانی دیم ء شر ایں۔ گپے زانے حفیظ جان، گپ اشیں کہ نذیر بزگ سک بے روزگاریں، منا معلوم ایں۔ پرچہ کہ منی دوستیں، سنگتیں۔ منا دو سے چکرا گوشتے کہ منا کاریا لگائیں۔ من وس کتا، بلے منی دست نہ رسگائیں۔ منی دست ہمے جیونی کارا رستا، ما ہمے سر و سوج داتگاں۔ سر و سوج من داتگاں کہ برو کار روزگارے بکن، بلے نذیر چہ لوگ نیمگا پریشانیں۔ اے چیزا تو معلوم ئے کہ نذیر گوشی من ہرچ کارے کناں، پیسہ آں رواں جنین دستا دیاں، جنین منی شکر و منت نیستیں۔ مرچی باندا انچیں دورے اتکا کہ سجینانی جنین ہمے وڑا۔ اے نوکیں دورے واجہ۔ نذیر ء جنین۔ یار اشیا کمو زر وا نہ پجی، من نزان چی ء واسطہ۔ اے بیچارگ رو کار و دندا کن، اشی ء زر استیں اتکگاں روز 1000 و 1500 کلداراں۔ آئی ءَ بیچارگ ءَ ایکا گنجائش نے۔ ایشی جنین گوشی منا 20,000 کلدار بدے، ما رواں شاپنگ کناں۔ بیچارگ ءَ زر اتکگاں 1500 کلداراں۔ اے کجا 20,000 کلدار کاری؟ اشاں وا لاپا وا، اگاں نہ شاپنگ کن۔ بالکل حفیظ جان، تو صحیح گپ جنگا ئے، بلے جنین مردا را وتی کار گوما گون نہیں گوں کہ کجا رو کار کن، کجا رو زر کاری۔ جنین لوگا نشتہ مرد کاری تیو دنتے۔ جنین نزان کہ منی مرد بلاکانی چیرا ایں، منی مرد سنگانی چیرا ایں، منی مرد تیلانی چیرا ایں، منی مرد دریائے توکا عذاب ایں۔ جنین بس گوشی من لوٹاں، منا پیسہ بیار و بدے۔ مرچی باندات ہمے نوکیں دورے، ہمے نوکیں دور گپایاں ما۔ اے انچیں دورے کہ جنین ہرچ حالتا گوشی کہ بیار و منا بدے۔ نہ گوشی کہ تو کجا چہ آرگا ئے، تو چون آرگا ئے، تو چون ئے، تو چون ئے۔ جنین گوشی بس بیار و منا بدے۔ بس جنین بازار تو نام گیت تو جنین بزاں تو گوما میڑیں۔ جنین ہستی و نیستی نزان، گوشی ہرچ وڑا کارے منا بیار و بدے۔ ہمیشی نیاز جان، نذیر و در پہ دریں گوں اے جنین ءَ، من گڑا شتاں۔ ہو صاحب بدل، ترا اللہ مدد با۔ بس مئے دعا ہمیشی کہ اللہ پاک ہر کسی جنین ءَ ہدایت بداں و مردانی عزت و احترام ءَ بکناں۔ و اللہ کس ءَ کسی چمدار مکا، ہر کسی روزی اللہ بداں۔ نذیر و بزگیں بزگ۔ شریں تو نندے و شام تیاری کنے، لوگ نزدیکیں۔ مہربانی واجہ۔ شر۔ وشیں لو۔ وشیں واجہ، وشیں۔ او پرویز جان، توے نشتگے؟ آؤ، آؤ۔ چونے، جوڑ وشے؟ حالاں بدے۔ اللہ۔ حالاں بدے، تو وتی چک زرتے ہیں ببور چیرے نشتگے؟ بلے، انی توکا توپانی اوری نبو۔ بلے۔ منی لوگ کپتاں، من جنین مو، اے سہارا نی بمبوری چیرے۔ تو وتی لوگا نبندے چیے دوبارہ؟ لوگا کہ نبنداں، من غریبی آں، منا گنجائش نکاں۔ مزنی مردم نیایا، مئے حالا و نگراں۔ ایچکیں حالے حالی بی، حال موبائل توکا ایں، ٹی وی توکا ایں۔ چو نہ کہ غریبیں لوگ کپتا حالے بگریں۔ اورا دور داتا، مئے غریبیں جستا کس نکن۔ چکاں بچار، نہ کہ سرے رستا، نہ کہ نوکی گدے گورا۔ ہچ۔ غریب ءَ را کس مرچی باندا جست نکن۔ اوٹ دور بی، اوٹ ٹیم بی۔ کایاں واجہ ہمے تئی ہمے غریبی، ہمے ببور چیرا ہوں پتراں تی کرا اوٹا لوٹاں کہ اوٹا مارا بدے، مارا کامیابی کن۔ من شمئے پوٹواں گراں، انشاءاللہ من شمارا شیئر کناں دیما۔ بلے واجہ تئی وڑی کارے بکنے ثوابی باز شریں۔ تئی باز باز منتوار۔ بلے واجہ من تئی و تئی گونڈوانی پوٹو گتاں و ما اشاں دیما اخباراں دیاں و شیئر کناں، دیما شنگ کناں۔ چکانی واسطہ من ترا چیزے پیسہ دیاں و چکانا خرچ کاں چکانی سرا۔ اور باقی گپ اشیں کہ ما پدا بیا من چو ایشے بزور، بیا من چو تئی، بیا بیٹا تو ایشے بزور۔ بزیر بیٹا۔ بیا بیٹا، ایشا تو بزیر۔ من گڑا ترا اجازت کناں فی الحال، ہو۔ دگہ میگی کار صاحب۔ سلامت بات واجہ، سلامت بات۔ چوشی نیکی مردم۔ جی واجہ، بچا اے وڑیں رپورٹ مئے کرا روچے 1000 کیت ایں۔ نا واجہ، بلے درہا غریباں، ادا زاناں کجا امیر استاں۔ چہ آپ کہ استیں خدائیگے نا۔ ما و نیاورتا کہ لوگے کفی آپے دور دنت، ایشی ذمہ دار ما و نئیں۔ مئے کار بس لکگ و برزا دیم دیگیں۔ نوں برزا کسے تصدیق کنتے نہ کنتے، آ واجہ مئے مسئلہ نئیں۔ ٹھیک ہے، کائیں انشاءاللہ تئی جاگہ معائنہ کنیں، عکس کشی کنیں۔ شر منی واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جوجا۔ جوڑے واجہ، ڈڈ وشے۔ واجہ، واجہ تو حالاں بدے، طبیعت شکر وشے؟ الحمدللہ، تو ڈڈ وشے برابر ہے؟ الحمدللہ، شکر الحمدللہ۔ اللہ وش بکن۔ حال کن تو مرچی مئے نیمگا؟ من واجہ اتکاں مرچی تی کرا ضروری کاریا۔ بلے۔ منی کار اشیں کہ واجہ ہمے ماہ بی ہمے سیلاب اتکگا مئے علاقہ۔ جی۔ واجہ ادا ہرچی کہ شپارس والا مردماں آیانی لوگ بندگ و دئیگ بیتگاں۔ جی۔ و ہرچی کہ سیریں آیاں وتی لوگ وت بستگاں۔ واجہ یک غریبے ہستیں۔ سیلاپا آئی لوگ کپی، آئی جنین بزگ وفایت بی۔ آئی پنچ و شش چکاں، آ گوں چکاں بزگ یک ببورے چیرا نشتا۔ واجہ زیکی ما آئیا گوں ڈیکوا سک بزگیں پریشانیں، گوشی منا مدد کنوک نیستیں۔ ما اتکگاں تی کرا کہ تو ایشی بارا اشتہار بدے و اخباراں بدے و دیما شیئر بکن و بلکیں پنڈے کئیت ایشانی واسطہ۔ جی واجہ، مئے معلوماتا کہ استیں اخبار لکگ و برزا دیم دیگیں، باقی دیما اے وڑیں گپ گوشدارگ نہ بوگایاں۔ انو ترا چہ پیسر یک واجکارے ءَ منا فون کتگا، ما ہمے بابتا گپا اتاں۔ بلے۔ ما ہشکا اخبار لکیں وتی وہدا زوال کنیں۔ مئے اخبار ہمدا محدوداں۔ برزا سر نہ بوگایاں۔ خیر تو بلاہیں رسکے زرتہ و اتکگے۔ ما واجہ نام لکیں، گپاں لکیں، برزا دیم دئیں۔ او چوشیں لوگ، چوشیں جاگہ روچے ہزار کپی۔ باز کہ استیں دریا چہ یدار کائک کپاں، باز لوگ پرشاں۔ اے مسئلہ برزیگیں، مئے معلومات کہ استیں لکھگیں۔ واجکار نام کئے؟ پرویز۔ پرویز پت نام؟ جمعہ۔ چک چنتاں؟ منی ہیالا پنچ چک اتاں۔ من دیتا پنچ چک اتاں، چار بچکاں، یک جنککے۔ شری واجہ، ما انشاءاللہ وتی مرچی و خیر وہد گوستہ شتا۔ بلے واجہ۔ بانداتیں اخبار انشاءاللہ ما شمئے اشتہارا چلائینیں۔ باقی مئے کار و اخباریں۔ بازارا بزورے، بوانے، بچارے۔ شریں۔ سلامت باتے واجہ، ما ہمے چیز واسطہ اتکاں۔ منا امیدا کہ تو منا نا نہ کنے۔ وشیں واجہ، وشیں۔ مہربانی واجہ، مئے کرا باتے۔ سک باز روت کہ ہر کسی کارا اللہ شر بکن۔ بلے نذیریں، وعلیکم السلام۔ اتکے نذیر تو؟ جوڑ وشے۔ شکریں، تو زار گپتگے، پدگا گوت منی سرانا جتاں، تو کار باریں چون کو؟ کار نہیں ابا، ہچ جاگہ کار نہ رسی۔ کس کارا نہ داری۔ من مرچی شش روچ ما مانگو بوتگوں۔ ہر یکے کرا روشی کار جند نہیں۔ مخلوق رد داں جیونی کار موچیں، جیونی کار موچیں، کار جند نہیں جنین۔ من وگو ہمے پیسے دیا تو گوں سنگتاں پروشے ورے، تو کاری شکلے نہ، تو کار والا مردمے نہ۔ پہ پٹے آپ بور۔ دمبرانی آتکے پٹے آپ بارے کجا چہ کجا بوتگے۔ چو تو کجا منی دلا پترے؟ لدیا ء منی چماں، ہر کس تی جنینا کاری تو داں۔ جنین من ترا یک گپے بگوشاں، زیادہ لالچ ء پائدہ نی او۔ ما ادا کاراں روچی 500 کلدار گرگا اوں۔ تو گوشے من نہ پجاں، منی سرکی و منی میک اپ۔ شتر نہ اوں، ما ہمے داں اوں، ہرچی رسی ہمیشاں بچن و بور نہ۔ اے 500 کلدار مانا نہ پجاں، تو گری ہمودا روے تو واسطہ پائی گوشت گرے و کارے دگہ چماٹا و بریانی و اے چیز و آ چیز تو لوٹے۔ اشاں ما ترا بریانی بکناں تی دیما بدیاں، من گڑا ہچ مہ لوٹاں۔ اے گدانی دستاں، اے گدانی حسابا من ترا داشتا۔ اے گداں کرا والا من زوراں دوچاں پیسہ کاراں ترا دیاں۔ اے گد من دوتکا واجہ وتی گد پدا گپتگاں۔ اے و حالے من دلا گلاں کہ منا مردے آ، مردی نامے منا پر مہ بوتیں شترا من جنین چکیا بنشتینا۔ پت و براتا منا جوڑا اے گد گپتگا و داتگا۔ تئی چمدار نہ کتا تو چی ئے؟ تو روئے و کائے کہ پیسہ دیئے کارا بزور۔ ترا جنین شگر و منت نی۔ شریں تو دوچگائے تئی است من نگوشیں۔ ٹھیک ہے نا؟ بلے دومی گپ ہمیشی ما ہوں کارگا ہوں۔ ترا منی ہچ دیما نیاہاں۔ من ترا چی دیگا ہوں اے دیما نیاہاں۔ تو ترا پروشتا بزو تی چلی ایں گداں۔ برو شودگا بدیے۔ شودے نا۔ ما سوتکا تی گدانا منی گوما نباں۔ زر گون نے تو کجا منی گداں شودے؟ ہشکیں دستاں بال ورانی کہ گداں شود۔ ہچ شگر و منت نے شمارا۔ چم داشتہ کہ جنین کرا والا گد بدوچی زراں بیاری منا بوارینی تئی من گیشتر تئی واسطہ ذلیل ہوں، تو منا گیشتر ذلیل کتا ہو۔ منی کاری نہیں۔ اے گپا یاد کن۔ ہر یکی کاراں شر شر کاراں۔ آستے آستے مردم سیر بی۔ تو گوشے یپرگی بیار و روپ منا بدے۔ اے وڑ چون بی؟ من گنداں تو آورتا منا داتا منا مچ کتا منا ہچ چمدار نہ کتا۔ سر منی کرا والا گداں کپتا لجے نہ کہ بے لج۔ زوراں گدے 10,000 کارانے ہمے لاپا کنتے وارتے۔ زوراں گدے 10,000 کاراں۔ 10,000، 15,000، اے وجہ 25,000 من گد زورتا۔ اے گدا پیسہ پیسرا من گتگاں۔ ہمشی ہر داتگاں وارتگاں، تو تی ارجانی جتگاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چے حال ہیں؟ الحمدللہ، تو وش جوڑے؟ اللہ رحم کتا۔ اللہ رحم بکن۔ دگہ حال احوال نوکیں تازہ ہیں؟ خیر ہیں، وشیں، شکریں اللہ۔ اللہ وش بکن۔ واجہ منی سائیکل گاریں۔ اچھا۔ اخبار اشی چپائن گوں، بلکیں در بے۔ واجہ چشیں سائیکل مئے ملک تو کو روچی 100 گار بی۔ اخبار دئیگا ما و تستگ و کپتگیں۔ خیر، تو کہ بلاہیں قدمے چست کتو منی گورا اتکگے، مئے معلوماتا اشتہارے لکھگیں۔ جی ہو۔ من لکھانے انشاءاللہ۔ چوناہا اے کار تانا ئیگیں تو تانا ء بشتینے۔ اگاں تانا ء شت نہ کتگا ملا ء کرا بشتینے، نام سوچ بکتینے یک بسر۔ منی کرا اتکے، منی معلوماتا اخبار لکھگیں۔ ما اخبار ء سہبا لکھاں بیگاہ پکوڑا بہا بی۔ گیشتر واجہ اخبار ء مشہور بی زیادہ۔ بس شر واجہ۔ مردم زیادہ مرچی باندا میڈیا ء دوریں، اخبار چار۔ شر واجہ، تئی نام کئے؟ منی نام واجہ عبدالحفیظ ایں۔ عبدالحفیظ۔ چہ سائیکلے واجہ؟ منی سائیکل ہونڈا اے۔ ہونڈا اے۔ نمبر یاد ایں ترا؟ نمبر یاد آں، ہو۔ نمبر ء بگو۔ منی موٹر سائیکل ء نمبر ایں 84۔ 84۔ 56۔ 56۔ ما لکھتا برابر کتا۔ واجہ شمئے کجا اخبار ایں؟ ما نزاناں تو لشکری بزیر۔ ما ہمشن تو یکی تو کتی سائیکل ء گپ جتا واجہ۔ لشکری اخبار بزیراں؟ ہاو کہ ما نزانیں کجا اخبار کہتے ہیں۔ ما چہ دن دیم دنی دگہ اخباری ہو دگہ اخباری کہتے ہیں۔ شر من چاراں باریں۔ شر من واجہ۔ شر ترا اجازت شر واجہ، مہربانی۔ بلے بدے حتماً۔ لازم واجہ، لازم۔ نذیر، نذیر۔ چے حالیں؟ جوڑے وشے ڈڈے؟ شکر اللہ۔ حالاں بدے باریں، تو جیونی ء سفر جا، ترا چیزکے رست؟ جیونی ء یار ہچ نیستا۔ اشکا 6 روچ ء 7 روچ ء من ذلیل بوتگوں۔ ما ہمشی زی اتکگوں۔ ہاں، گوں کاروبار وڑ پیم ہچ نی۔ ادا انگہ گیشتر رسی گوادر اڑے۔ ما ترا ہما روچی گوشتگا، ترا یاد نہ کن؟ منا یاد ما گو نذیر، مرو جیونی ء چی کنے، تئی واسطہ ہمدا شتریں۔ ادا ترا 1000، 1500 رسگیں، تئی واسطہ شتریں۔ توکا چکانی دیم ء۔ تو گو من رواں۔ او یار چی کنے یار، ما ہوا حیران۔ منی ء یلہ دے۔ ما زانی اے نوکیں دور ء ما ہمے وڑوں، منی کلاں اے دعا ہمے وڑاں۔ بلے تو مرچی چو رنجتگے، پریشان پریشان حالاں دے۔ ما پریشان آں یار، منی سائیکل گاریں۔ بارے کیا دزتا، لوگ ء دپ ء ایر بیتا۔ ما لوگ ء شتاں کمو چکانی کرا حالی ء گرگ ء۔ ما گو نارشت مارشتے رواں، جست کناں زیراں کایاں۔ ما لوگ ء در کایاں چاراں منی سائیکل ادا نئیں۔ ما نی شتگاں اخبار والے کرا، ما گوشتہ منی سائیکل ء اخبار ء بدے کہ منی سائیکل بلکیں در بئیتیں۔ اڑے یار، تو تانائی ء بشتین ئے یار، تو شتگے ادا اخبار والے کرا اخبار ء داتا۔ اے نوکیں دوری، ادا سائیکل شو، شو، پدا در نے۔ بلے تانے ء مئے گریبانی گپاں کئے زیری؟ انت، ابا کئے گوشداری؟ شاریں وشیں۔ وشیں۔